ओके भाई। यही बात। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इधर दे दो मेरे हाथ में ये, और ये भी दो। अब किसी चीज से खेलना नहीं तुमने। पढ़ाई करो अपनी। यहाँ से वलकुम से। इधर से। वलकुम। सर इधर से नहीं था। अरे भाई इधर ही से मैं लिखता हूँ यार। वालेकुम से है ना। अभी वलकुम पढ़ाया नहीं सलाम। कुरान पाक में, भूल जी गए। पढ़ाया है लेकिन पहले हकीमा आता है फिर उसके वो बाद हकीमा एंड में आ रहा है। वो ये रहा हकीमा अंकल ये देखें। अच्छा अच्छा अच्छा। वलकुम निस्फु मा तरक अज़वाजुकुम इल्लम यकुल लहुन्ना वलद फ़इन कान लहुन्ना वलदुन فلكم الربع مما تركنا من بعد وصية يوصين بها أو دين ولهن ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما فلهن الثمن. فلهن الثمن مما تركتم مما بعد हाँ. وصية مما. وصية وصية توصون بها أو دين وإن كان رجل يورث كلالة أو امرأة أو امرأة وله أخ أو أخت أو أخت. أو أخت، فلكل واحد منهما السدس فإن كان فلكل واحد. فلكل واحد منهما السدس فإن كان أكثر من فإن كان ذلك ني فإن كانوا أكثر. فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار وصية من الله والله عليم عليم. حليم تلك حدود الله ومن يطع الله رسوله يدخل ومن يطع الله ورسوله. ومن يطع ومن يطع الله يطيع ورسوله الله. يطيع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم عظيم. عظيم ومن يعص الله ورسوله ويتعدى حدوده يدخله نارا يدخله خالدا نارا خالدا. يدخله نارا خالدا فيها وله عذاب مهين واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا واللذان يأتيانها منكم فآذوهما فإن تابا وأصلحا فأعرضوا عنهما إن الله كان توابا رحيما إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم بجهالة.
بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما हकीमा। وليست حكيما तो वो वाला हकीमा आपने सही पढ़ा था, ये वाला सही नहीं पढ़ रहे। दो जबर की जगह एक जबर पढ़ना है खींच कर। حكيما وليست التوبة للذين يعملون السوء سيئة حتى إذا هدر सय्यिआत, सय्यिआत سيئة حتى إذا सय्यिआत आत। سيئات حتى إذا هدر أحدهم الموت قال إني تبت الآن ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة. पढ़िए। يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها كرها ولا تعدلوهن لتذهبوا ببعض لتذهبوا لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتينا بفاحشة مبينة مبين وآشروهن مبينة مبينة وآشروهن وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. فإن كرهتموهن فآسى وعاشروهن यहाँ से पढ़ें। وآشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا وإن أردتم استبدال زوج مكان زوج وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا أتأخذونه بهتانا وإثما مبينا. وإن أردتم ها استبدال زوج مكان زوج وآتيتم إحداهن كنتارا فلا قنطارا قنطارا كنتارا فلا تأخذوا منه ولا فلا تأخذوا منه شيئا أتأخذونه
بهتانا وإثما مبينا. وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا. وكيف تأخذونه وكيف تأخذونه وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذنا منكم ميثاقا غليظا غليظا. غليظا. ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة ومقتا وساء سبيلا. ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة فاحشة ومقتا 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 या ومقتا मिला भी सकते हैं. ومقتا وساء سبيلا. حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن. यहाँ से पढ़े. حرمت حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وأماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم लती नहीं है, लाती खड़ा जबर है. اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة من رضاعة الرضاعة من الرضاعة وأمهات نسائكم وربائبكم التي लती नहीं है, في लाती है ना, खड़ा जबर है. التي في حجوركم من حجوركم حجوركم من نسائكم التي लती नहीं है, دخل खड़ा जबर लाती है. ये 3 जगह पे देखें, التي लाती دخل लाती लाती. التي دخلتم बिहिन بهن बिहिन वक्फ करें. बिहिन. بهن فإن فإن لم لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما. जी पढ़िए. فإن لم تكونوا دخلتم بهن
فلا جناح عليكم وهلائل أبنائكم الذين من أصلابكم أصلابكم. أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا रहीमा। رحيما. ये पांचवा पारा शुरू है आपका 5 जुज। ओके। ओके। والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم كتاب الله كتاب الله عليكم وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محصنين غير مسافحين. पढ़िए। والمحصنات من النساء والمحصنات والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم كتاب الله عليكم وأهل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محسنين غير मुसानी सीन है मुसाफिहीन مسافحين मुसाफिहीन। مسافحين فما فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة إن الله كان عليما حكيما। जी पढ़िए। ما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة فريضة فريضة إن الله كان عليما حكيما। حكيما. بس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعدلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا وإن أردتم استبدال زوج مكان زوج وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا أتأخذونه بهتانا وإثما مبينا وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة ومقتا وساء سبيلا حرمت
حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وربائكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما. والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم كتاب الله عليكم وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محصنين غير مسافحين فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة إن الله كان عليما حكيما. जी कलमे सुनाए पहला कलमा पहला कलमा शहादत, पहला पहला कलमा कलमा तय्यब ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। ट्रांसलेशन मुझे नहीं पता। नहीं कोई माबूद जी नहीं कोई माबूद नहीं कोई माबूद सिवाय अल्लाह के सिवाय अल्लाह के हजरत मोहम्मद हजरत मोहम्मद सल्लल्लाहु सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह के रसूल हैं। अल्लाह की रसूल ने। सर जी चलो सूरत पढ़े हम। ये आपकी मम्मा ने कहा था ना कलमे सुनाने के लिए आज। सर इसे 3 कलमे याद किए हैं, शुरू के 3 कलमे। मामा मुझे तीसरा कलमा याद नहीं है, भूल गया। ये तो किस मुझे तरह? ये तो मुझे सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाहि और मिनट। एक मिनट बात सुने। ये तो पहले मुझे डाइवर्ट कर रहा था सुनते सुनते हैं सर, और अभी डायरेक्ट थर्ड कलमा शुरू कर दिए। सेकंड कलमा कौन सुनाएगा? सेकंड कलमा सुनाइए। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। थर्ड कलिमा थर्ड कलिमा सुब्हानल्लाहि सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाह वल्हम्दुलिल्लाहि व ला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर व ला हौला व ला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। सर मुझे बस तीसरा कलमा तक याद है बस। कोई बात नहीं, कल मैं आपसे फोर्थ कलिमा भी सुनूंगा। ठीक है सर। जी जी। I think it's enough for today. और वो कौन सुनाएगा? सूरह जिलजाल, सूरह बैयिना याद हो गई थी ना? जी सूरह बैयिना कितनी याद हुई थी? सूरा बय्यिना। हाँ, लम यकुनिल लदीना सुनाए थोड़ी सी। लम यकुनिल लज़ीना कफ़रू मिन अहलिल किताबी वल मुशरिकीन मुनफ़क्कीन हत्ता तअतियहुमुल बय्यिना। रसूल
رسول من الله حتى تأتيهم البينة रसूल رسول من الله يتلو عليهم यतलू آياته सुहुफम, नहीं नहीं, रसूल मिन अल्लाह यतलू ورسول من الله يتلو صحفا مطهرة आगे फीहा فيها كتب قय्यिमा قيمة قय्यिमा سر قيمة سر ही I think it's enough for today. अत्तहियात التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين अशदु أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله والله أشهد أن لا إله إلا الله الله أكبر ولا حول हाँ ولا हाँ, قوة अत्तहियात से إلا कहाँ चले गए? तहियातु लिल्लाहि व सलावातु व तय्यिबातु व क्या सलाम कर अलैका रहे या हो? नबी व السلام عليك रहमतुल्लाहि व أيها النبي बरकातुहू। ورحمة الله अस्सलामु وبركاته अलैना وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله व अल्लाहुम्मा सल्लि अला दुरूद शरीफ। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد रब्बि जअलनी رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب अना सुनाए सुभानक अल्लाहुम्मा سبحان سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك لا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم Sir, जी जी I think it's enough for today. अच्छा, Yes, अच्छी बात जी ठीक है, आप छुट्टी करें। अस्सलाम वालेकुम। कल क्या सुनाएंगे, पहले वो तो तय करके जाएं। छोटा कलमा भी सुनाऊंगा चलो अस्सलाम चौथा, वालेकुम चौथा रहमतुल्लाहि व पांचवा बरकातुहू छठा, आज तीन छठा सुनाए, कलमा कल तीन। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू अच्छा भाई, वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। बहुत जल्दी में है, कोई टिकट विकेट है, जहाज जा रहा है आपका, उड़ रहा है, क्या मसला है जी? कितनी नहीं अल्लाह जल्दी से हाफिज इंतजार कर रहे हैं। अल्लाह हाफिज, बाय बाय।